اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جی حمزہ تا زبر ات تا زبر تا اتا حمزہ تا زبر ات تا زیر تی اتی شاباش. حمزہ تا زبر ات تا پیش تو اتو اتا اتی اتو حمزہ تا زید تا زبر تا اتا شاباش. حمزہ تا زید تا زیتی اتی حمزہ تا حمزہ تا زید تا پیش تو اتو اتا اتی اتو حمزہ تا پیش اتا زبر تا اتا حمزہ تا پیش ات حمزہ تا پیش ات تا زیتی اتی حمزہ تا پیش ات تا پیش تو اتو شاباش ماشاء اللہ. آپ پہچانو گے. اب آپ یہ پڑھیں گے حمزہ حمزہ تا سادو زبر سن اسن حمزہ سادو زیر سن اسن سین دو زین سادو زیر سن اسن شاباش. حمزہ تا پیش حمزہ تا زیر اتا دو پیشتن اتن اسن اسن شاباش. یہ والا حمزہ جیم زبر اج جیم دو زبر جن اجن حمزہ جیم زبر جن جیم دو زیر جین جن اجین نہیں حمزہ جیم زبر اج حمزہ جیم زبر اج جیم جیم دو زیر جن اجن ہاں حمزہ جیم زبر اج جیم دو پیش جن اجن جن اجن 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 شاباش ماشاء اللہ. چلیں آگے چلیں گے. اعوذ باللہ من الشیطان الرجیم. اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھیں بیٹا. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. شاباش. جیسے میں پڑھوں گا آپ ویسے ریپیٹ کر کے آئیں گے. جی
برا پیش بر برا پیبر را زیر ری رازری بری بری ز زبر ز زبرزه برزا برزه وقفا وقفا برزا برزه yes ها صاد پیش حس حصاد پیش حس صاد زیر سی صاد زیر واو حصي حصي لام زبر لا لام زبرنا حصي لا حسي له وقفا وقفا دال زبر صد صاد زبر صد صاد دال زبر صد صاد زبر صد دال زبر دا زبر ده صد صد قاف زبر قا قاف زبر قا صدق صدق وقفا وقفا صدق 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 yes عين دال زبر عد عين دال زبر أد دال زبر دا دال زبر دا عد أد دال زبر دا دال زبر دا عدد عدد وقفا وقفا عدد عدد قاف دال زبر قد قاف دال زبر قد دال زبر دا دال زبر دا قد قد را زبر را را زبر قدر قدر وقفا وقفا قدر قدر yes كاف ذال زبر كذ قاف زال زبر قد ذال زبر ذا زال زبر ذا كذ كذا با زبر با با زبر با كذب كذب وقفا وقفا كذب كذب نون عين زبرنا نون عين زبرنا عين زبرع عين زبر نع نع ميم زبر ما ميم زبر ما نعم نعم وقفا وقفا نعم نعم يا زبر يا يا زبر يا ظا نون پیش زن ضاد ظا نون پیش زن ضم يزن يظن نون پیش نو نون بيشنو يظن يظن وقفا وقفا يظن يظن يا زبر يا يا زبر يا حا ضاد پیش حز هذا بحز يا حز يحز ضاد پیزو هب ضاد پیزو ذات يحز يحز وقفا وقفا
يحز. يحز. جيم نون زبرجن. جيم نون زبرجان. نون زبرنا. نون زبرنا. جنة. جنة. تادو زيت. تادو زيت. جنة. جنة. وقفا. وقفا. जन्नह। जन्नह। ओके मेरा बेटा, ये दो लाइन है, इसको जैसे मैंने पढ़ाया है तजवीद के साथ, तो ऐसे रिपीट करके आएंगे। ओके, ओके। जज़ाकुमुल्लाह। पांचवा कलमा स्टार्ट करें। पांचवा कलमा अस्तगफर। पांचवा कलमा अस्तगफर। अस्तगफिरुल्लाह। हा। राबाज बर रब्बा या ज़िर बी, क्या बनेगा? रब्बी मिन कुल्ली। मेरे साथ पढ़ें, मेरे साथ पढ़ें। अस्तगफिरुल्लाह अस्तगफिरुल्लाह रब्बी मिन कुल्ली रब्बी मिन कुल्ली ज़ंबिन ज़ंबिन अज़नबतुहु अज़नबतुहु अमदन। अमदन। बोलेंगे अमदन। अमदन अज़नबतुहु अज़नबतुहु अमदन अमदन औ ख़ताअन औ ख़ताअन सिर्रन सिर्रन औ अलानियतन औ अलानियतन व अतूबु इलैहि وأتوب إليه من الذنب الذي من الذنب الذي أعلم أعلم ومن الذنب الذي ومن ذنب الذي لا أعلم لا أعلم إنك أنت إنك أنت علام الغيوب। علام الغيوب बोलो علام الغيوب। علام الغيوب وستار العيوب وستار الغيوب وغفار الذنوب وغفار الذنوب ولا حول ولا حول ولا قوة ولا قوة إلا بالله إلا بالله العلي العظيم। العلي العظيم। दोबारा एक मर्तबा। أستغفر الله ربي أستغفر الله ربي من كل ذنب أذنبته من كل ذنب أذنبته عمدا أو خطأ عمدا أو خطأ سرا أو علانية سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي أعلم وبالذنب الذي لا أعلم لا أعلم إنك أنت علام الغيوب إنك أنت وستار العيوب وستار الغيوب وغفار الذنوب وغفار الذنوب
ولا حول ولا قوة ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. إلا